الله الرحمن الرحيم من ورائه جهنم اخواد دینا جهنم دے ويسقى اسقول بشي من ماء صديد پدی بانی دوبود بنزونا يتجرعه گٹ گٹ بکی دی لرا ولا يكاد يسيعه او ندی نزدی چتیری کی دی لرا وياتي الموت وراتل بکی دی دمرگ من كل مكان دار یو طرفنا وما هو بمیت او نبی دی مڑکی دن کی ومن ورائه عذاب علیز او آخواد دین عذاب دی سخت مثل الذین مثال دا کسانو کفرو چی کفر کرده بربهم پرخ پلبانی اعمالهم عملون ددئی کرماد اشتدت پشاند ایریدی پشاند ریگ دی چی تیز شی بیر ریحو پاغی بانی ہوا می فی یوم عاصف فاغرزو چکی لا یقدرون مما کسبو وزم برنشی پاغس بانی چکڑی دی علا شین پسسیز بانی ذالک هو الضلال البعید داد گمراہی لریم علم ترایا تنگوری ان اللہ یقیناً اللہ خلق السماوات پیدا کردی دی اسمانونا والارض عظمکی بالحق دا پارد اخکارا کولو دا حق ای شاک چرتو غواری یذہبکم لری بکی تاسو ویاتی بخلق جدید اور اطلبو کی پیدائش نوی سرا وما ذالکا او نددا کار اللہ پا اللہ بانی بعزیز سگران و معمولی گران